اسان ڪٽمس قيدن ۾ به چونداسين جيئي هاري، اسان بيباڪ بندن ۾ به چونداسين جيئي هاري، نه للڪاريو نه للڪاريو اسان مردن مٿيرن کي، وڏي واڪي چوان ٿو مان انهن ويڪو وڏيرن کي، ڪڏهن ايوب جا چمچا، ڪڏهن زرداري جا چمچا، ڪڏهن روهڙي ۾ ڪن رڙيون، ڪڏهن هالن جا حبداري، سڃاڻون ٿا سڀئي تن جي انهن ڦندن ۽ ڦيرن کي، نه للڪاريو نه للڪاريو اسان مردن مٿيرن کي، وڏي واڪي چوان ٿو مان انهن ويڪو وڏيرن کي. سنڌ مسلسل جبر ۾ ۽ تشدد ۾ رهي آهي، سنڌ جي مظلوم هارين سان، زميندارن سان زرداري مافيا ۽ ٻيو جيڪو به حڪمران ٽولا آهن ۽ واپاري طبقو آهي اهو مسلسل معاشي قتل عام ڪندو پيو اچي پهرين غريب هارين سان ظلم ڪيو ويو انهن جا پاڻي بند ڪيا ويا ٻوڏ جو هٿرادو پاڻي ڏئي انهن جون زمينون بنجر برباد ڪيون ويون پويان برسات جي سبب ڪجهه فصل ٿيو آهي ان فصل جو جيڪو ريٽ آهي هينئر اهو مسلسل واپاري هڪڙو ڳٺ جوڙ ڪري غريبن مزدورن مسڪينن سان ظلم ڪري رهيا آهن سارين جو ريٽ 5000 هئڻ گهرجي ها اٽو مهانگو ڪيو ويو هاڻي جڏهن ساريون لٿيون آهن تڏهن اٽو سستو ڪيو ويو آهي ۽ ساريون جيڪي آهن سو اٺاويهه سو پنجويهه سو روپيا مڻ ڪري غريب مسڪين ماڻهن سان ظلم ڪيو پيو وڃي ڀاڻ مهانگا ڪيا ويا دوائون مهانگيون ڪيون ويون، هينئر جڏهن آبادگارن جو فصل لٿو آهي تڏهن واپاري ۽ حڪمران طبقو گڏجي ڪري انهن سان ظلم ڪري رهيا آهن، انهن جو ريٽ جيڪو آهي سو هٿرادو گهٽ ڪري انهن جو معاشي قتل عام ڪري رهيا آهن، اسان نگران حڪومت کان مطالبو ڪريون ٿا ته غريب مسڪين مزدورن سان ظلم بند ڪيو وڃي، سارين جو جيڪو ريٽ آهي اهو وڌايو وڃي، هٿرادو جيڪا ڪٽوتي موئسچر جي نالي تي ڪئي پئي وڃي اها بند ڪئي وڃي. جيڪڏهن توهان اها دهشتگردي ۽ اها حرامپائي بند نه ڪئي، اها ڪٽوتي مسلسل جاري رکي ته اسان اڄ توهان کان مطالبو ٿا ڪريون ۽ توهان کي چتوتي ٿا ڏيون ته اسان تمام جلد خليفه قاسم ۽ پنگريو ۽ ٽنڊو باگو اهي روڊ بند ڪري توهان تي لعنتون وجهنداسين ۽ حڪمرانن تي ڊي سي اي سي تي لعنتون وجهنداسين. هي سڄو ڊي سي ۽ اي سي جو سڄو ڪرتا ڌرتا سسٽم آهي. انهن جا اهي واپاري جيڪي آهن اهي انهن کي مال ڏين ٿا ۽ جيڪي ڪٽوتي ڪندڙ وڏا وڏا اهي ڪانٽن وارا آهن ۽ جيڪي پيڊي مافياز آهن اهي ڊي سي اي سي کي مال ڏئي ڪري انهن کي جيڪو آهي سو ريٽ گهٽ ڪرائين ٿا پنهنجا هٿرادو ريٽ روز ريٽ لسٽ نئين ٺاهي غريبن سان ظلم ڪيو ٿو وڃي اهو ظلم ڪنهن به صورت ۾ منظور نه آهي جيڪڏهن اهو ظلم جاري رهيو ته هي جنگ اسان جي جاري رهندي آئون گل حسن چانڊيو کي چوندس.